جی دوستو، السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ پچھلے 72 گھنٹے دے وچ اسلام آباد وچ پی ٹی I دے کارکنیں دا احتجاج جاری ہا، جیڑھا اڄ الصبح ونڄ کے ختم تھئے۔ تے میں تہاکوں پچھلے ݙو ݙینہہ مسلسل اپڈیٹ کریندا رہ ڳیاں۔ تے اڄ ݙیہدے ہیں اسلام آباد دے جیڑھے رستے ہن، انہیں دی اڄ دی صورتحال کیا ہے۔ اے سامݨے نکلدے پئے ہیں تہاکوں۔ سب توں پہلے موہڑہ نور ݙکھیسوں، اوندے بعد اے چک شہزاد دا علاقہ ہے، ایں علاقے چ اساں ویندے پئے ہیں، تہاکوں نال نال صورتحال ݙکھیندے ویندے ہیں۔ اڄ دی کہاݨی، اڄ دا ولاگ۔ سامݨے موہڑہ نور روڈ، ایندے توں نکل کے اساں نکلسوں پارک روڈ تے۔ پارک روڈ توں اساں راول چوک توں تھیندے ہوئے سرینگر ہائی وے دا رخ کریسوں۔ سرینگر ہائی وے تے زیرو پوائنٹ، جتھاں پچھلے 72 گھنٹے دے وچ رستہ بند رہ ڳئے، اتھاں کیا صورتحال ہے اڄ او ݙکھیسوں۔ ول پشاور موڑ ویسوں، اتھاں دی صورتحال ݙکھا کے ولا تہاکوں واپس گھن آسوں۔ اے روڈ کھݙے ہن، وفاقی دارالحکومت اسلام آباد دا اے موہڑہ نور روڈ، اوندی حالت زار تہاݙے سامݨے ہے۔ ٹھا ٹھا دی آوازاں تہاکوں آیاں ہوسن۔ گݙیاں رانگ وے تے آندیاں پئن، ایندا مطلب اے ہے کہ سامݨے رستہ بند ہے، ساکوں وی شاید ایݙاہوں واپس آوݨا پوسی۔ غالباً اے او گݙیاں ہن جیڑھیاں مارگلہ ٹاؤن توں یا آرچرڈ سکیم توں آندیاں پئن، اے رانگ وے گھن کے آندیاں پئن۔ ہو سڳدے ساکوں وی رانگ وے تے ہی واپس آوݨا پووے، کیونکہ اڳوں سامݨے کنٹینر نظر آ ڳئن۔ اے مارگلہ ٹاؤن برج، اوں برج دے اتے کنٹینر موجود، مشینری وی موجود ہے سامݨے کنٹینر ہٹاوݨ آلی۔ اے غالباً سامݨے ایں پاسوں ساری ٹریفک ہے، ایندا مطلب اے ہے کہ سامݨے ٹریفک بند ہے، ساکوں اتھوں واپس آوݨا پوسی کیونکہ اے روڈ بند ہے، ساری ٹریفک ہے ایں پاسے۔ واپسی دا رستہ گھنݨا پوسی کیونکہ ٹریفک بالکل بند ہے۔ اے ساری ٹریفک ایں سائیڈ توں تساں ݙیکھسو، اے ساری ٹریفک واپس آندی پئی ہے۔ اے ٹرک خالی آندے پئن، اے غالباً اے کنٹینر جیڑھے ہن اتھوں ہٹائے ویسن۔ اے پچھوں جیڑھے ٹرک آندے پئن، اے او ہن جنہاں دے اتے کنٹینر۔ ساکوں رانگ وے توں ونڄݨا پوندا پئے، کیوں جو ڈبل اشارہ لا گھندے ہیں تاکہ آوݨ آلیاں کوں معلوم تھیوے کہ اے رستہ اڳوں بند ہے۔ ایں ڳالھوں رانگ وے تے ٹریفک رواں دواں ہے۔ خطرناک صورتحال۔ رسکی سفر۔ رستے بند ہووݨ پاروں ساکوں ہݨ بذریعہ سری نگر ہائی وے پشاور موڑ تے ونڄݨا پوسی۔ پہلے خیال اے ہا کہ مری روڈ توں تھیندے ہوئے فیض آباد، فیض آباد توں ایکسپریس وے دے ذریعے اساں ونڄݨ چاہندے ہاسے، لیکن فیض آباد دے مقام تے رستہ حالی نہیں کھلیا، مشینری موجود ہے۔ غالباً کجھ دیر تک رستہ کھول ݙتا ویسی، لیکن ایں ٹائم اے رستہ بند ہا۔ ون وے کوں ختم کر کے ساکوں ہݨ اپݨے رستے تے ونڄݨا پوسی۔ اے سامݨے اساں ہݨ اپݨے رستے تے آ ڳئے ہیں۔ رانگ وے ختم کر کے اساں ہݨ دوبارہ کلب روڈ تے آ چکے ہیں، مری روڈ تے، مری دے ویندا ہویا رستہ۔ سامݨے راول چوک۔ مظفر آباد، مری، تے اے رستہ پارک روڈ دو ویندا پیا میرے سڄے ہتھ۔ اتھاں وی رانگ وے توں گݙیاں آندیاں پئن۔ اسلام آباد دے رستے تاحال پراپر نہ کھلݨ پاروں لوگ رانگ وے گھنݨ تے مجبور ہن۔ سائیڈیں تے روڈ دی بیوٹیفیکیشن دا کم جاری ہے، نویں پھل ٻوٹے لڳدے پئن۔ خوبصورت اسلام آباد دیاں خوبصورت سڑکاں، اوندی خوبصورتی اچ مزید ودھارا کرݨ کیتے مزدور کم وچ مصروف۔ سڄے ہتھ راول ڈیم تے کھٻے ہتھ اسلام آباد کلب۔ اے راول ڈیم والی سائیڈ اچ خوبصورتی ݙیکھو۔ اڄ اسلام آباد اچ ٹریفک دا جیڑھا بہاؤ ہے، او بالکل معمول دے عین مطابق ہے۔ ایویں ڄاپدے جو احتجاج ختم تھی چکے۔ کشمیر چوک، سڄا رستہ مری تے بارہ کہو، چھتر پارک تے لیک ویو پوائنٹ توں ویندا ہویا تے سدھا سامݨے سری نگر ہائی وے۔ سرینا چوک۔ اے سڄے ہتھ ناظرین ݙیکھسو، ریڈ زون دو ونڄݨ والا رستہ حالی وی کنٹینر لا کے بند کیتا ڳئے۔ اے سامݨے تہاݙے کنٹینر۔ اساں خیابان سہروردی تے آ چکے ہیں، سیکٹر G-5۔ 100، 150 میٹر دے فاصلے تے اتاترک ایونیو، جیکوں سکستھ ایونیو وی آہدن، ایمبیسی روڈ۔ اے ایمبیسی روڈ ہے ناظرین، ایں تے ونڄ کے تہاکوں اڳوں اے رستہ ڈی چوک تے وی ویندے۔ اتھاں کیا صورت حال ہے، تہاکوں او وی ݙکھیندے ہیں۔ اڄ معمول دے مطابق ٹریفک رواں دواں۔ پچھلے ݙو ݙینہہ انہاں روڈاں تے ٹریفک بالکل گھٹ ہئی۔ اڄ ٹریفک معمول دے مطابق رواں دواں ہے۔ میݙے کھٻے پاسوں سیکٹر G-6 تے میݙے ایں سڄے پاسوں سیکٹر G-5۔ Sector G-5 دے وچ مختلف وزارتاں تے وفاقی اداریاں دے دفاتر۔ اے سامݨے اشارہ کراس کریسوں ایمبیسی روڈ والا۔ اے اشارہ کراس کر گھدا تے ایں پاسے اڄاں وی کنٹینر موجود ہن۔ سڄے پاسے نادرا چوک آہدن ایں جاہ کوں۔ نادرا چوک دے رستے ریڈ زون ونڄݨ والے اڄ وی بند ہن۔ اے سامݨے ڈی چوک آ ڳئے۔ ڈی چوک تے حسب معمول کنٹینر موجود۔ سیکیورٹی اہلکار اتاترک ایونیو تے موجود، غالباً ناشتہ کریندے ہوئے۔ سامݨے کنٹینریں دی دیوار، ایندا مطلب اے ہے کہ اڄ وی اے رستہ نہ کھل سڳسی، اے رستہ بند ہے۔ پی ٹی I دے کارکنیں کوں ایں جاہ تے پہنچݨ دی کال ݙتی ڳئی ہے، او اتھاں نہیں پہنچ سڳے۔ اساں تہاکوں اے صورتحال ݙکھیندے پئے ہیں۔ اے سامݨے اے ڈی چوک دی تساں صورتحال ݙیکھو ناظرین، پولیس اہلکار اڄ وی بھاری تعداد تے موجود ہن۔ اے کے فضل حق روڈ تے آ ڳئے ہیں اساں۔ اے کے فضل حق روڈ تے ݙیہدے ہیں اڳوں کیا صورتحال ہے۔ سامݨے پولی کلینک تے چائنا چوک آندا پئے۔ اے او چوک ہے جتھاں سب توں زیادہ کل سارا ݙینہہ مزاحمت کیتی ڳئی ہے۔ پرسوں وی اتھاں پی ٹی I دے کارکن پڄن۔ سامݨے چائنا چوک تے رستہ بند ہے، ساکوں شاید پچھاں آوݨا پوسی۔ چلو، ݙیہدے ہیں۔ ٹریفک واپس ویندی ہوئی، ساکوں وی غالباً اتھوں واپس ہی ونڄݨا پوسی۔ اے سامݨے چائنا چوک تے ٹریفک بند ہے۔ واپس تہاکوں ڈی چوک تے اے رستے بند، اساں واپس اے کے فضل حق روڈ تے ونڄ کے واپس امبیسی روڈ توں تھیندے ہوئے ساکوں ولا خیابان سہروردی، آبپارہ، آبپارہ توں ول اساں سدھا جی 7، جی 7 توں زیرو پوائنٹ توں ونڄ کے پشاور موڑ ویسوں۔ اے سامݨے جی ناظرین، اے اساں ول ڈی چوک دے قریب پہنچ ڳئے ہیں۔ سامݨے سیکورٹی اہلکار اپݨیاں ڈیوٹیاں ختم کر کے واپس ویندے ہوئے تے کجھ سیکورٹی اہلکار ایں جاہ تے آندے ہوئے۔ اے سامݨے اے ڈی چوک دی صورتحال تہاکوں اساں ݙکھیندے پئے ناظرین۔ اے سامݨے ڈی چوک ہے، ایں ڈی چوک دے تے سیکورٹی ہے، کنٹینر ہن۔ اے درختیں دی چھاں دے اتے تساں ݙیہدے پئے ہوسو، سیکورٹی اہلکار آرام ٻیٹھے کریندن۔ اے سامݨے کجھ سیکورٹی اہلکار واپس ویندے ہوئے۔ اتاترک ایونیو تے واپس ویندے ہیں، اڳوں ونڄ کے ساکوں سیکٹر جی 5 تے جی 6 کوں ملاوݨ والا چوک، کانسٹیٹیوشن ایونیو وی میݙے کھٻے پاسے ہے تے اساں سڄے پاسے سیکٹر جی 6 دے وچوں تھیندے ہوئے آبپارہ بازار تے ول سدھا پشاور موڑ ویسوں۔ اے سامݨے اساں پہنچ ڳئے ہیں۔ ٹھیک ہے، تے ول ہی ویسوں۔ میلوڈی مارکیٹ۔ جی ناظرین، اے سامݨے میلوڈی مارکیٹ ہے، سامݨے چائنا چوک۔ ایں رستے وچوں ونڄ کے ݙیہدے ہیں کہ اے رستہ کھلا ہے یا بند ہے۔ جی ناظرین، یہ سامنے چائنا چوک، یہ وہ جگہ ہے جہاں رات بھر پی ٹی I کے قافلے، پی ٹی I کے کارکن کوشش کرتے رہے ہیں کہ وہ ڈی چوک پہنچ سکیں۔ یہاں سے روڈ بلاک کیے گئے تھے۔ میرے بائیں ہاتھ پہ پولی کلینک اور سامنے چائنا چوک۔ یہ چائنا چوک پہ جو اے کے فتح الحق روڈ، ڈی چوک کی طرف جانے والا راستہ ہے، کنٹینر لگا کر بند کیا گیا تھا، آج بھی بدستور بند ہی ہے۔ بلکہ آگے سے آپ کو جناح ایونیو کی طرف سے دکھاتے ہیں وہاں کیا صورتحال ہے۔ یہ سامنے آپ دیکھیے، کنٹینر سے راستے بند کیے گئے ہیں اور کنٹینرز پہ نعرے بھی درج کیے گئے ہیں پی ٹی I کے کارکنوں کی طرف سے۔ یہ سامنے بلو ایریا میں وہ جگہ جہاں رات بھر پی ٹی I کے کارکن موجود رہے ہیں۔ یہ جناح ایونیو یہاں سے بند کیا گیا ہے۔ سامنے دیکھیے، یہ وہ جگہ ہے، سی ڈی اے کے کارکن صفائی میں مصروف۔ یہ جناح ایونیو ہے، یہاں رات بھر پی ٹی I کے کارکن موجود رہے۔ پولیس اہلکار درختوں کے نیچے اس وقت بھی سستا رہے ہیں، ڈیوٹی پر موجود ہیں جو۔ سی ڈی اے کے کارکن صفائی میں مصروف۔ سیونتھ ایونیو چوک سامنے۔ جناح ایونیو کی یہاں اس مقام پر صفائی کر دی گئی ہے۔ سیونتھ ایونیو چوک آ ڳئے سئیں۔ اتھاں وی کل تے پرسوں پی ٹی I دے جیڑھے کارکن ہن، او احتجاج کریندے رہ ڳئے ہن، شیلنگ دا سامݨا وی کریندے رہ ڳئے ہن۔ اے سامݨے، اے سارا بلو ایریا ہے سئیں۔ ساݙی منزل پشاور موڑ ہئی تے اساں سیونتھ ایونیو تے ویندے ہوئے اے سامݨے چوک تے ایں ٹائم we ranger تے پولیس دی نفری تعینات ہے۔ اے کے فضل حق روڈ۔ اے ہن سئیں اسلام آباد دے رستے جیڑھے اڄ کھلے پئن۔ کجھ کجھ جہیں تے اڄ وی کنٹینر موجود ہن۔ حالی ڈی چوک انہاں نے نہیں کھولیا، بلکہ ایں آکھو ریڈ زون مکمل طور تے سیل ہے تے ریڈ زون دے نال نال ایکسٹینڈڈ ریڈ زون جیڑھا ہے او وی حالی تک سیل ہے۔ ایویں آکھو ڈی چوک تک ریڈ زون ہا تے ہݨ انہاں نے چائنا چوک تک ایکسٹینڈڈ ریڈ زون بݨا ݙتے۔ غالباً اے سیکیورٹی دی وجہ توں انہاں نے بند کیتا ہوئے۔ اے شاید اڳلے کجھ ݙینہہ وی ایس سی او کانفرنس دی وجہ توں شاید بند رہوے۔ باقی پورا اسلام آباد تقریباً کھل چکے۔ اے روڈیں دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ اساں اے کے فضل حق روڈ تے موجود ہیں۔ تے سیونتھ ایونیو توں خیابان سہروردی ول سری نگر توں تھیندے ہوئے اساں پشاور موڑ تے ویسوں۔ اڄ اسلام آباد دیاں سڑکاں تہاکوں ݙکھیسوں۔ اے رستہ سیونتھ ایونیو دا ہے، شکر پڑیاں، آبپارہ، اے رستہ ویندے۔ ایں رستے تے تہاکوں ݙکھیندے ہیں کیا صورتحال ہے۔ اے ناظرین تہاݙے سامݨے اسلام آباد کا ریڈ زون مکمل طور پر سیل ہے اور ایکسٹینڈڈ ریڈ زون کو بھی سیل کیا گیا ہے۔ ڈی چوک، سرینا چوک سے مارگلہ روڈ تک، نادرا چوک، یہ سب ریڈ زون کے راستے بند تھے، سوائے مارگلہ روڈ کے اوپر جو راستہ ہے ریڈ زون کا، صرف وہی کھلا ہوا ہے، باقی تمام راستے کنٹینر لگا کر بند کر دیے گئے ہیں۔ اس سے آگے ایکسٹینڈڈ ریڈ زون چائنا چوک تک، جناح ایونیو اور اے کے فضل حق روڈ، یہ دونوں بند ہیں۔ دونوں طرف سے کنٹینر لگا کر چھوٹی بڑی تمام گاڑیوں، حتیٰ کہ موٹر سائیکلوں کا راستہ بھی ممنوع ہے، بند ہے، وہ بھی اس راستے سے نہیں گزر سکتے۔ سیونتھ ایونیو آپ کے سامنے، ٹریفک رواں دواں۔ یہ سامنے سے ہم نے چونکہ خیابان سہروردی روڈ پہ جانا ہے، تو اس لیے ہمیں سیونتھ ایونیو ایگزٹ سے G6 کی طرف آئے ہیں۔ یہاں سروس روڈ لیتے ہوئے ہم خیابان سہروردی پہ جائیں گے۔ میرے دائیں طرف سیونتھ ایونیو اور بائیں طرف سیکٹر G6 ہے ناظرین۔ جی سئیں، اساں آ ڳئے ہیں سروس روڈ تے، سیکٹر G6 دے وچ۔ میݙے سڄے پاسوں سیونتھ ایونیو تے کھٻے پاسوں سیکٹر G6 ہے۔ اساں خیابان سہروردی توں سدھا سری نگر ہائی وے تے زیرو پوائنٹ دے رستے سفر کریسوں۔ اتھاں کجھ دیر توقف کریسوں، ویٹ کریسوں۔ خیابان سہروردی روڈ، اس سڄے پاسوں پاکستان پرنٹنگ پریس اور سامݨے fire brigade the head office ہے اسلام آباد دا۔ سڄے پاسوں ہی سیکٹر G7 ہے تے CDA دا مرکزی دفتر وی ایں سیکٹر دے وچ ہے۔ اتھاں وی غالباً زیرو پوائنٹ دے مقام تے رستہ بند ہے، ایں ڳالھوں رانگ وے دے اتے گݙیاں آندیاں پن۔ اساں پہنچ ڳئے ہیں زیرو پوائنٹ دے نیڑے، زیرو پوائنٹ راؤنڈ اباؤٹ۔ سامݨے زرعی ترقیاتی بینک they had office دی بلڈنگ۔ سیکورٹی دی بھاری نفری زیرو پوائنٹ دے مقام تے وی موجود ہے ناظرین۔ تے اساں اے زیرو پوائنٹ برج، ایں برج تے وی سیکورٹی دی بھاری نفری موجود۔ اے زیرو پوائنٹ بند ہے، غالباً ٹریفک واسطے موٹر سائیکلیں دا رستہ ہے، لیکن زیرو پوائنٹ دے مقام تے ایں رستے کوں وی بند کیتا ڳئے تے ایں ڳالھوں ساکوں واپس ونڄݨا پوسی۔ واپس ونڄ کے اتوں سیکٹر G-8 دے طرفوں ونڄݨا پوسی۔ اے سامݨے سیکورٹی ہائی الرٹ ہے اسلام آباد دی، پاک فوج دے دستے تعینات کیتے ڳئے سیکورٹی واسطے۔ اے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ فیصل ایونیو ہے۔ رستے بند ہووݨ دی وجہ توں رانگ وے گھن کے ونڄݨا پوندا پئے۔ اتھوں ونڄ کے ساکوں اتوں ہی ونڄݨا پوسی غالباً۔ ایں توں پہلے کہ اتوں برج توں ویسوں۔ اے جی رستے ہن بند۔ مخلوق خدا جیڑھی ہے، او متبادل رستیاں توں اپݨی منزل مقصود تے ونڄݨ دی کوشش کریندے ہوئے، اساں وی ہک متبادل رستہ ڳول ہی گھدے بالآخر۔ سیکٹر G-7 the service road ہے۔ ایں روڈ دے اُتے میرے سڄے پاسوں سیکٹر G-7 ہے۔ اڳوں فیصل ایونیو دی برج کراس کر کے اساں سیکٹر G-8 دے ویسوں، G-8 توں ول تھیندے ہوئے اساں G-9 Peshawar موڑ۔ اے ہے جی اسلام آباد دے وچ رستیاں دی صورتحال۔ بنیادی طور تے فیض آباد دے مقام تے مری روڈ بند ہے تے اسلام آباد ایکسپریس وے کوں زیرو پوائنٹ دے مقام تے بند کیتا ہویا۔ حال فی الحال اے رستہ کھولیا نہیں ڳیا۔ اساں سیکٹر G-8 دے وچوں تھیندے ہوئے سڄے پاسے سیکٹر G-8 تے کھٻے پاسے فیصل ایونیو، اسلام آباد ایکسپریس وے وی بعداً اے رستہ زیرو پوائنٹ توں اڳوں ایکوں فیصل ایونیو، زیرو پوائنٹ توں پچھوں اسلام آباد ایکسپریس وے آہدن ایکوں۔ تے ساݙی منزل پشاور موڑ G-9، بلکہ H-9 وی ویسوں تے G-9 وی تہاکوں ݙکھیسوں۔ جیڑھے رستے تے اساں ویندے پئے ہیں، ٹریفک اتھاں وی رانگ وے توں آند ویند لڳی ہوئی۔ لوگ ساکوں غالباً نہیں ونڄݨا پوسی رانگ وے تے ہی ونڄ کے۔ ہاں، رانگ وے تے ونڄݨا پوسی ساکوں وی، چونکہ اساں جیڑھی پاسوں ونڄݨے اتھاں ساکوں رانگ وے دا سہارا گھنݨا پوسی۔ ٻہوں ساریاں سواریاں اتھاں رانگ وے گھن کے آندیاں پن۔ اے رستہ آوݨ والیاں دا ہے تے ونڄݨ والے وی، آوݨ والے وی ایں جاہ تے ویندے پن۔ تے اساں چڑھنے سرینگر ہائی وے تے۔ اے سامݨے اساں سیکٹر H-8 دے وچ آ ڳئے ہیں ناظرین۔ اساں سیکٹر H-8 دے وچوں تھیندے ہوئے پشاور موڑ تے ونڄݨے۔ H8 دے رستے واپس سری نگر ہائی وے تے۔ اے سامݨے سری نگر ہائی وے، زیرو پوائنٹ دے مقام دے اتے اساں واپس سری نگر ہائی وے تے آ ڳئے ہیں۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو ناظرین، انہاں نے کجھ رستے بند کیتے ہوئے ہن، کنٹینر حالی وی موجود ہن۔ تے اے سامݨے اساں مین سری نگر ہائی وے تے آ ڳئے ہیں۔ ساݙی منزل پشاور موڑ۔ پشاور موڑ آ ڳئے۔ سواریاں اتھاں وی رانگ وے توں آندیاں ویندیاں پئن۔ پلون واپسی دا رستہ گھندیاں پئن ٻہوں ساریاں سواریاں۔ غالباً رستہ بند ہے یا پارکنگ دی جاہ نہ ہووݨ دی وجہ جو بھی ہے۔ غالباً اڳوں اے جاہ وی کنٹینر لا کے بند کیتا ہوئے، اے رستہ وی کنٹینر لا کے بند کیتا ہوئے سامݨے۔ سری نگر ہائی وے پشاور موڑ دے مقام توں وی تاحال بند ہے۔ نائنتھ ایونیو، اسلام آباد۔ جی دوستو، ایں ویلے اساں نائنتھ ایونیو تے آ ڳئے ہیں۔ سری نگر ہائی وے توں ٹپدے ہوئے۔ ہک واری ول بلو ایریا والے پاسے چکر لیندے ہیں، ݙیہدے ہیں ایں ویلے اتھاں کیا صورت حال ہے۔ نائنتھ ایونیو وی اڄ کھلی ہوئی ہے۔ کاراں، موٹر سائیکل حسب معمول رواں دواں۔ میݙے سڄے پاسے G-8 تے کھٻے پاسے G-9 sector. وفاقی دارالحکومت اسلام آباد دے راہ رستے۔ اے سامݨے جناح ایونیو دا اشارہ پہنچ ڳئے۔ ایں اشارے توں رائٹ مڑسوں، سدھا پارلیمنٹ ہاؤس آلے پاسے، ڈی چوک آلے پاسے۔ تے فیصل ایونیو توں اساں اے کے فضل حق روڈ تے مڑ ویسوں۔ جی جناب، اے سامݨے جناح ایونیو، جناح ایونیو تے ساݙی منزل ہݨ بلیو ایریا اسلام آباد۔ سامݨے اسلام آباد دا مشہور سینٹورس پلازہ، سینٹورس مال وی آہدن۔ اتھاں دفاتر تے رہائشی فلیٹس وی موجود ہن۔ سب توں اتلی منزل تے پینٹ ہاؤس۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ ٹریفک رواں دواں۔ اے سامݨے سینٹورس مال آ ڳئے۔ سینٹورس مال وی کھلا ہے۔ لوگ حسب معمول اتھاں شاپنگ وغیرہ کریندے ہوئے۔ اے سامݨے کنٹینر موجود ہے، جیڑھا غالباً مٹی دا ڈھیر وی لڳا پئے۔ رستہ بند کیتا ڳیا ہے، اڄ رستہ کھول ݙتا ڳیا ہے، لیکن مٹی تاحال موجود ہے۔ اے ہے فیصل ایونیو دا اشارہ۔ وفاقی دارالحکومت اسلام آباد دی سیکورٹی انتہائی سخت۔ اے سامݨے رستے بلاک، کنٹینر لڳے پئن، اڳوں تے سفر نہیں تھی سڳدا اتھوں بلو ایریا تے۔ ایں سائیڈ دے رستے وی بند ہن۔ اے کے فضل حق۔ روڈ دا رستہ وی بند ہے، ایں ڳالھوں اساں ایں پاسے سفر نہیں کر سڳدے۔ رستے بلاک ہووݨ پاروں اے سارے رستے بلاک ہن۔ ساکوں ہݨ واپس فیصل ایونیو توں سری نگر ہائی وے یا خیابان سہروردی دے ذریعے پہلے آبپارہ تے ول اڳوں دا پندھ کرݨا پوسی۔ اے ہے اینجھے ویلے وفاقی دارالحکومت اسلام آباد اچ راہ رستیاں دی صورتحال۔ بیشتر رستے کھل ڳئن، لیکن جناح ایونیو تے ونڄݨ والے رستے حالی تک وی بلاک ہن۔ اے فیصل ایونیو تے رانگ وے ٹریفک ایں ڳالھ دی نشاندہی ہے جو اڳوں رستے بند ہن تے لوگیں کوں اپݨی منزل مقصود تے پڄݨ واسطے رانگ وے دا سہارا گھن کے ونڄݨا پوندا پئے۔ اے سامݨے زیرو پوائنٹ، زیرو پوائنٹ the رستہ وی بند ہے تے ساکوں آبپارہ ونڄݨ والے پاسے سی ڈی اے دا رستہ اختیار کرݨا پوسی۔ اے سامݨے پاک فوج دے جوان تعینات، لوگ رانگ وے توں سفر کرݨ تے مجبور ہن، وجہ رستیاں دی بندش۔ زیرو پوائنٹ، خیابان سہروردی، پریس انفارمیشن ڈپارٹمنٹ۔ C D A head quarter اڳوں ہے تے اے سامݨے میرے لیفٹ سائیڈ تے فائر بریگیڈ دا دفتر، پرنٹنگ کارپوریشن آف پاکستان۔ Left side تے سیکٹر G-7، سامݨے سی ڈی اے دا دفتر۔ لیفٹ سائیڈ تے سی ڈی اے دا دفتر۔ سیونتھ ایونیو انڈر پاس۔ جوں ہی انڈر پاس کراس کریسوں، سامݨے آبپارہ مارکیٹ۔ جی دوستو، اے ہا ساݙا اڄ دا ولاگ۔ اساں تہاکوں اسلام آباد دے مختلف رستے ݙکھائن تے ہݨ آبپارہ مارکیٹ پڄ ڳئے ہیں۔ اڳوں دا سلسلہ ول شروع کریسوں۔